یک یہودی یا وتی چکارا باقاعدہ پٹائی کت ہمے گپے سرا کہ ما اشکتا تو ڈنا رمضان ماہ ورگا بوتے، ترا شرم نے کہ تو وتی مسلمانی آدگہ جو براتا مئے ہمسائگاں تو آنی دیما ورے؟ ترا اگہ ورگی وتی لوگا بور، انچو کہ ما وتی لوگا وری۔ ترا کئے گوشی تو ڈنا برو، ایدگہ مسلمانانا تکلیف بدے؟ تو آنی دیما ورے آ تکلیف بنت۔ تو اللہ انچو فضل کو اشی سرا کہ مرگے ٹیما ہمے یہودیاں را اسلام دولت چی مالا مال کو۔ تو یعنی رمضان عزت کنگی ہے۔ یہ جو مئے ہمسائگا رمضان کل کے ورنت، سمجھتے نا؟ رمضان ہمسائگا چی مراد ذگریا را من گوشگا ہوں۔ رمضان ماہ انت، یعنی کہ دب کے ورا، ایشانی کرا کوئی احترام رمضان نیست۔ تو برو کوہ مرادا پورا توشہ ورگ منڈی لگتے ایشانی۔ برپ روگائیں، ورگ روگائیں، مرگ روگائیں، کل کے ورگیں، سر عام ورگیں۔ اور گوشاں ما مسلماناں، تو کہ رمضان عزت نہ کرے، تئی مسلمانی کجا انت؟ تو برو تئی مسلمانی منا پیش دار، رمضان اللہ گوشگائیں فرض ہیں، اللہ فرض کتا۔ نو چیزی چیزی ما بھی رمضان روچک با، اگر تو رمضان روچک با، بلے تئی ہما جو مستری کتاب لکھتا، منی کرا دلیل موجود ہے کہ آن گوشتا رمضان روچک دارگی نہیں۔ باقاعدہ ایشانی یک ملا یہ کتاب لکھتا، ما اگر رمضان روچک نہ باں، بلے ما ہر ماہ ایام بیض روچک باں، ما ذی الحجہ 10 روچ روچک باں، ما فلان روچ روچک باں، ما چر شما چہ گیشتر روچک باں۔ شمئے 30 روچاں، مئے 48 روچ انت۔ 48 روچ نا، تو 300 روچ روچک بوت، رمضان روچک نہ بے، بے نہیں۔ ہر روچ روچک زیادہ زیادہ سنت انت۔ ہر روچ تو روچک بو، ایام بیض تو روچک بو، سنت انت۔ ماہ 13، 14، 15 ایام بیض شر گوشگ بیت۔ حدیث پر رہی روچانی روچگی ثواب۔ ذی قعدہ ماہ پر بھی حدیث موجود ہے کہ روچک بدارت، بلے کوئی فرض نہیں۔ نہ منی وتی سرا اللہ فرض کتا۔ کسے روچک بی، اے واللہ، سمجھتے نا، روچک ببو، تر ثواب رسید، نیکی اور پوچھ پوچھ۔ لیکن رمضان ءَ بور کہ ما 48 روچ روچگا، اے کجا عقلی؟ تو بالکل باید ہمیش انت کہ اے مسلمانان دیما مہ ورن، ایشی چی فساد پیلیت۔ انتظامیہ سرا لازم انت کہ ایشاں روک تھام بکنت کہ بالکل رمضان ءَ شمارا مسلمانان دیما ورگ قطعاً اجازت نیست۔ بور برو تی لوگا بور، برو کوہ مراد بور، بور برو انچی جاگہ یا بور کہ اودا مطلب شی کوئی مردمی تر مسلمانی مگندیت۔ سمجھتے نا؟ لیکن ای طریقہ غلط ہے۔ اور ہما نوجوان کہ رمضان روچگ ندارا، خبردار، اگر او نوجوان تو مسلمانی ترا گوشگا ہوں، تو اگر روچگ ندارے، عوام دیما، پبلک دیما نکنے کار۔ یکی و ایشیں کہ گناہ کنگ، دوم ایشیں کہ آئی را دلیری گما کنگ۔ من روچگ نہ ہوں، یکی یک رندے سر عام وارتا، مردمان شر شر شہمیں ردی لٹ گتا۔ گوشتی کہ من چا خدا ہے کہ روچگ ندارے، من چا شما چیا چیر ببی؟ چا شما چیا چیر؟ عجیبیں گپی۔ نو یک مردمی خدا نخواستہ مثال دیے گا، کدی کدی مثال مجگا ایر کپاں۔ یک مردمی خدا نخواستہ زنا عادی چی، گڑا برو روڈے سر زنا بکن۔ یہ عجیبیں تی فلسفہ ہے۔ اگر یک مردمی یک چیزی عادی ہیں، برائی عادی ہیں، ہزاراں برائی است انسان کنگا، گڑا چی برو روڈے سر بکن؟ نو یکی کہ ترا ہبر دات، لٹ شاپ کا چی ہوشے؟ اللہ کرا کہ من چیر نہ ہوں، گڑا من دنیا دی من چیر بھی، عجیبی فلسفہ ہے۔ یہ فلسفہ سمجھا چی ڈن ہے۔ تو اللہ حکمہ پوشگا ہے، گڑا تو گوں اللہ ہوتی، یعنی چیریں جاگہ یا منی مقصد یہ نہیں کہ روچک بورت۔ منی مقصد ایشیں کہ یہ نہیں کہ تو روچک بھی ورے اور پر سریام ورے۔ اور سجیں دنیا دیما ورے۔ گڑا ای وڑا ظاہریں، گڑا ای وڑا، گڑا پدا مردم لٹ وارت، فساد پیلیت، جنگ بیت، نفرت پیلنت، صاف۔